هن پاڪستان جهڙي ملڪ ۾ هن رياست جي اهڙي انڌي قانون ۾ به نااميدي نه ڏيکاري، مايوسي نه ڏيکاري ۽ مسلسل جدوجهد ڪندو رهيو. آئون مختصر ڳالهائيندس ته هن پريس ڪانفرنس کان پوء جيڪا اسان جي لائحه عمل هوندي، اڄ اسين قانون نافذ ڪندڙ ادارن ۽ جيڪي هي ڊپارٽمينٽن جني هي انوائرمينٽ جي مٿان آرڊرس ڪڍيا آهن، ان کي اسين وارن ڪرڻ چاهيون ٿا ته هڪڙي مهيني جي اندر ناگوري ڊيري فارم تان جيڪو زهريلو فضلو اچي پيو ملير ندي ۾ ان کي بند ڪرائين نه ته ٻي صورت ۾ اسان احتجاج جو رستو اختيار ڪنداسين جنهن جو سائين اعلان به ڪري چڪو آهي پر سول نافرماني جي صورت ۾ يا قانون جي صورت ۾ به اسان سگهارا هونداسين. اسان وٽ قانون جا دستاويز آهن، اسان جو قانون پاڻ رستو ٺاهيندو. جيڪڏهن قانون رستو نه ٺاهيو پوء سائين واري ڳالهه سول نافرماني، اسان هزارين ماڻهو کڻي، ايڪسيويٽر ۽ بلڊوزر کڻي، جيڪو قانون انهن کي نالو مهيا ڪيو جيڪو ٿڌي نالي ۾ ڪري ٿو، ناظم نعمت الله صاحب ڪرايو ان ۾ اسان پاڻ وڃي ان فضلي کي ان گٽر کي ڪنورٽ ڪنداسين. باقي اڄ هن پريس ڪانفرنس جي توسط سان ملير جي عوام، ملير جي نوجوانن کي سڀني کي آئون اهو پيغام ڏيڻ ٿو چاهيان ته ملير کي ملير جي ماحول کي بچائڻ لاء اسان هيء جدوجھد شروع پيا ڪيون، اسان هيء جدوجھد ائين ڪنداسين جيئن اسان منشيات جي خلاف ڪئي، ڪريون پيا، ڪندا رهنداسين ۽ هاڻي اسان ان جدوجھد کي جيڪو ماحوليات جو جدوجھد جيڪو اسان جو سبجيڪٽ جيڪو ملير اسان جي ماء آهي، ان ماء جي ماء ملير نديء ان کي اسان ڪنهن به صورت ۾ بچائينداسين. توهان سڀني دوستن جي مهرباني، لک.